بابا تنهنجي هڪڙي ئي اشاري جي اسان کي ضرورت آ. پوء ويهي ڏس مزو ته ڪيئن ٿا چيڪٽ نڪرن چين چين چين. تڳيا خان مان راند کيڏندو آهيان سڌي سوٽي واري. دشمن کي ڌڪ هڻ ته هڪل ڪري سيني وارو ڌڪ هڻبو. چوريء پٺيان وار نه ڪبو. چوريء وار ڪرڻ وارا چور هوندا آهن. مان چور ناهيان. مڙس ماڻهو آهيان، مڙس ماڻهو. بابا سائين جيڪو اهو صالح ڏسين ٿو نه، توبه توبه وڏو ميسڻو آ بابا. ڏسڻ ۾ ته اهو ميسون ۽ گگدام آ نه، اوترو اندر جو ڪارو آ. بابا نانگ ويٺل اٿس سيني ۾ نانگ. بابا جيترا هي اڇا وارا اٿس نه مٿي تي، ايترا ڪارا وڇون پيل اٿس سيني ۾ ڪارا وڇون. بابا سائين اهو جيڪو صالح آهي نه صالح بابا وڏي راند ٿو پيو ڪري وڏي راند. نادر ويچاري کي نينهن جا نشا ڏئي پوء ڦيڻا پڻندو سائڻ مهروء تي. پوء بس مهرو توهان ۽ زمين جي وراثت. تڳيا خان تون چوڻ ڇا ٿو چاهين؟ بابا مان ڳالهه جيڪا ڪندو آهيان نه سوچي سمجهي توري تڪي ڪندو آهيان ۽ اهو به ٻڌائي ڇڏيانو جيترا انهن ۾ گڻ آهن نه ته اميرن کي ته ڪا خبر ئي ڪانهي. اهو ته منهنجي خواب خيال ۾ ئي ڪونه هو ته صالح به ائين ڪري سگهي ٿو. صالح ويچاري کي ڪهڙو عقل. ها ماماڻي گهر مهمان دل کي لوڏو ئي نه. هو ويچارو مڙئي آ ائين وڌي ٿو هلندو گهر ۾ ٽڪي جي عزت لڀيس ڪانه. ها انهي ماڻهوء کي جيڪي پٽيون ٿا پڙهائن، هڪڙو ته آ سلطان، ٻيو آ پرو. بابا هاڻي توهان جي ملڪيت ۾، ٻنيء ۾، توهان جي بنگلي ۾ جيڪي ٻه ٽي شخص ڏسو ٿا نه، ائين عقابي اکيون وجهي ويٺا اٿو. مان انهن جا ارادا مٽيء ۾ ملائي ڇڏيندس. واقعي تون سچو آن. نادر جو دماغ به ان ڇوريء سدوريء ۽ صالح خراب ڪري ڇڏيو آ. تڏهن ته مون سان وڙهڻ لاء سدرو ٻڌيو بيٺو آ. جيڏي مهل ڏسيس تيڏي مهل ڪنڌ کنيو منهنجي سامهون بيٺو آ. بابا هڪڙي ڳالهه ٻڌايانء ته انهن سڀني جو ساهه اٿئو انهي پروء ۾. بس پروء جي منڍي مهٽيو سڀ ڦٿڪي ڦٿڪي ساهه نه ڏين نه ته منهنجو نالو مٽائي ڇڏ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.